أحواتي بحدا نجر تسفاخت جور دليكم الله ريخم حدا يجي كنسأل خلنا بقد ما أملخ دمتنا زي تسمع كوينو يسمع عنا ريخم أبونجيل ماتي واسمع راف عسرت حمش قطر عسران سلستن حنت عدن ري كومدما أماريك واسمع راف عسرت 4 شعاتن حدا 70 ري ريخم إزم كلته زتفلاليو سبات كوينم جن كبيت صراب هيوتهم زلوهم كوينم كاب قويتها مفتح زليو سبات يوم نيرو أتأماتي وسط صحيفة زلا عدي قوالا حميمات الدحر قويتها تخيد زلا رد عني يسوس ندابلت اتزلوا ناي وش أشجر كي حبت سب انتاي كيبلني كيبلت انتاي تبلنيرا قانين حيزوالو نوالي ندابلسي نوتو قسلاس ندقو تياتو دمس أسناب قويتها متياتو مخنياتو أوي زلو فوسي سلا تأمن مالتي كبرنا أملاخ يقول قال أملاخ انتاي بلناك نسو قنا بزعبا قويتا يسوس كرسوسي بزارب زلو نسو قنا حانت قالوكا أي ملسلا مبار نزا قال زي أطراي تننبب ورا زقدد تحت يلو خمان نبي دخي تحسب دك مزامرتو خا قريبهم دد حرينات تطرع على امه افانوا الهم لمنوا واو لمينو موكو افانوا نمن تጨኒቃ نزلا عده صور كبيدوا نزلا عدستم دك مزامرتن ጎይታ እንታይ ይብሉ ወሎ افانوا በቃ ረኹም ኮሚው በሓደ ነገር በዓል ኸተዲ ሓሊፍካ افانوا ዝብል ድምጽ ይኽመጸካ ይኽእል ማለት እዩ እቲ ከምኡ ዘይሓስብ ጎይታ ስለ ዘለና ግን بو خنت أنا علينا بخم مزيج زلوا كم أون نبي كتو تكور دليكم الله مسلكم حنت قالوا كاي من لسلاني بالما لك كم تحر حرقة اللي خاص دسمعك زي بالكخوين دسمعك كم خاخوين تسمع والو نزاد ديزيا كم خاين تسمع والو أنا نرأسي أبزي رخبة يا حواتي ريهم إذا تاريخ كم كم دقت سألوا خلنا نفرطين قويت أنا زا سبيت زي أخن أدخله إمبشي تجمت إلو نتهم أفانوا زبالو دك مزامرتو قربوا دخانو نعم يدا يسمعهم قويتا دمص أجد سمعوا إجزابير سلازي إجزابير دمص خاي سمعوا يخبل ذلك أتتحالفوا سيري أويو ريخم أبقى الأملاخ ندحر استوعينا أنت أنا نري إيوب يخون داويت يخون إزيام كلهم من إجزابير سي كسع معاسي غاس الكاتر إيوب لو وقع منير ولا النبي إرمياسكم يلور أسافونكم وتسفع وريس الله بإجزابير مال كلهم كن حد عابنت بلهم زرخبهم مالتي تماليسهم نبي مدمتو نفتي هو الدخون قويتا يمدمتو لبهم بمن كتصانا نعقلو نري بقويتا كتصانا نعقلو نري دك مزامرتو مش نقويتا حد اوان مسكبدهم ريوسي انتاي لو مالو كتكودو الدليل يخم يلوم نعم كمان نبينا مهون كيديلو ريخم سلازي زخوانا يخون كبيت كونتات يقاطمنا اتلبرانا باي كتصقع زلو نابي اغزابير كتصقع زلو أب كل ما قد خسبوا الحساب له على الأمر أسيو خسم روحواتي إلنا الناسي نبي يسوس ينهن صقع نخيل مالت إلنا نب أملاخنا نمس نخيل مبر اتنا حالفو زلنا خونتات ويدو ما اتدرعنا نجزيو انتاي زقبر كونتاتيو تهزفاز قرص كونتات خون يخيل مبارزها كون سيت زي أدا حركتنا أتكلينا نري أحواتي أمنتك عبايات سبيتي لوسي كمان كم زناتك أمنسي أب أيرا أخون يلوا بك زعابي أخوين ترغيبوتنا تأمنت أبدا كبات كونت هاد جن كم يتمثل نيرا نسات الزارب دسمع جن يلا كال إزم أخرو سبات تقاوي تالو نساجن رحق زلا خيني دسمع نير لك أبلب بقويتا جن كربا يعني رسل زي أبلب بقويتا نسخ كربا خزحفتي أبلب بقويتا نسخ كربا خزحوي كتصوع وخلها سمك زابير زوع زبل انت يزخون يدحن تبعل تصحيح له مفتاح يركبوا مالك هاليلويا كم دم أتي أمارك أسمع رح 10 قطر 4 شعات تنزلوا سبعي بتعور سبعي إذا سبسي عدمي ملو عور حواتي تصوروا خبيدي مالتي يخيد قويتار عن ندابله صامي ودا دحر قويتا خو يخلو اتم كالوت بجاحان دو يبلو بريخم سقبل بلو حجز انتاي زملكتنا خمتا قديمو دبلكو تخو تسخات حلفو خبيد نجر نخلو سبع يردون زرد قويتا غنا لو خبلكم دلي ريخم مش كم السوداء يسمع خوين يسمع كاغن يسمع له يا خبل دلي مت يزلوه لهم عندي اغزابير يسمع له يسمعوا له تصلوتنا يسمعوا له تنحنا نلمنو نقويو بليتي يخون بقتري يخون داويتكم يلون اوي كبل وعيلس اي سمع كان ابليتي وانت طوا يبلني له ريهم هاليلويا يسوس كريستوس غويتاي كومون يسوس غويتاي نزي سبعي زنزع عور سبعي انتاي لمو بجا خسق بدي لمو غويتا كن صويعوه
نعا عيلو وقويتها هاليلويا ملسخ أهيبو أتمحواتي كوم خوني بهيوتكم كوم خوني مخنياتو زعم لخزي بزح ملكع تدهلو نيرو زت أرات المحلو نيرو كن እሱ አይልወጥኒ ተባል ተጻይፍ አሪያኹም አይልወጥኒ አብ መዝሙር ዳዊት ይመስለኒ 136 እግዚአብሔር ከምዝ ገይሩ ምሕረቱን ዘለዓለም ይነብር እግዚአብሔር ከምዝ ገይሩ ምሕረቱን ዘለዓለም ይነብር እንዳበለ ኹዱስ ወኸለው እግዚአብሔር የሳገር ከምዝ ኾነ እግዚአብሔር ከምዝ ይገብር ከምዝ ኾነ ካፈተና ይውጽ ከምዝ ኾነ ኢሎም ነቲ ግብርታት የም ድጽብጽብዎ ነይሮም ሕጂ ምሕረቱ ንዘል ዓለሚው ዝነብር ክብሉ ኸለው ንሱ ክልወጥ ስለ ዘይክእል ባህሪያቱ ስለ ዝኾነ መመሊስ ሆም ዝገብር ሎም ዝገበሩ ጽባሕ ክደግሞ እዮም ድብሉ ነይሮም ረኹም ብዛዕባናቱ ካራክተር እዮም ዝዝምሩ ነይሮም ኢየሱስ ክርስቶስ ወደ አምላኽ ጎይታ ስለዚህ ሕዋተይ ልብኹም ገጥ ይበል ክብለኩም የደሊ ረኹም ኣብ ዳዊት ምዕራፍ 27:14 እንታይ ይብለና ብእግዚአብሔር ተተስፎ በርትዕ ልብኻ ገጥ ይበል አጅኻ እወ ብእግዚአብሔር ተስፋ ግበር 4 ነጥብ አጅኻ እወ ብእግዚአብሔር ተስፋ ግበር ቦጥራይኻ ተስፋ ክትገብር ትኽእል ንሱ ጥራይ ንልብኻ ዘሕውዮ ክብረና አምላኽ ንሱ ንልብና ዝፍውሶ ክብረና አምላኽ ይኹን ሓይሊ ዝኾነና ንሱ እዩ ሃሌሉያ ስለዚ ኣብ ዳዊት ምዕራፍ 22 ድማ እንታይ ይብል ወ አምላኸ ብመዓልቲ እጠርዕ ንስኻ ግና ኣይትምልስን ብለይቲ እውን ትም ኣይብልን ኢሉ ረኹም ጠጠዋ የብሎን ጸሎትና ጠጠዋ ይነብሎን ኣሕዋት አውያትና ናብ እግዚአብሔር ጠጠዋ ይነብሉ ንሱ ይሰምዕ ስለዝኾነ ሃሌሉያ እግዚአብሔር ነቶም ኣይትጸሊ ትምበል እግዚአብሔር መሳኻ የለን ኣይክኸውን ተስፋ የብሉን ኩነታትካ ንዝብሉ ድምጽታት እዩ ደይሰምዑ ምንበር ንዓይን ንዓኻን ግን ይሰምዓና እዩ ነቶም ብኡ ተስፋ ዝገብሩ ግን እንታይ ዝገብር እግዚአብሔር ሓይሎም ይዘሐድስ ተስፎኦም ይዘሐድስ ኮም ይዝብለና ቃል አምላኽ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 4:31 ኮም ይብለና እቶም ንእግዚአብሔር ዝጽበይዎ ግና ሓይሎም ይሕደስ ከም ንስሪ በኽናፍ ይድይቡ ይጎዩ እሞ ኣይሕለሉን ይኸዱ እሞ ኣይደኽሙ እዚ ተስፋና ክብረና አምላኽ ይኹን ኣብ መዝሙር ዳዊት 94:19 ድማ እንታይ ይብለና ጓህ ልበይ ኣብ ውሽጢ ምስ በዝሐ ምጽንናዕካ ንነፍሰይ ኣሐጎሳ እንታይ ማለት እዩ ብጓህ ክንሓልፍ ንኽእል ኢና ናይ እግዚአብሔር ምጽንናዕ ግን ኣጸቢቑ ክሕጉሰና እዩ ዝብል ዘሎ ተቃል ኣጸቢቕና ክንሕጎስ ኢና ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 1:4 ድማ እንታይ ይብለና በቲ ንርእስና ካብ አምላኽ ተጸናናልዕ ምጽንናዕሲ ንኻልኦት ምእንቲ ክነጸናንዕ ንኽእልሲ ኣብ ጸባባና ዘጸናንዓና መን እዩ ንሱ ኢሉ ክብርና አምላኽ ይኹን መን እግዚአብሔር ዘጸናንዓና ክብርና አምላኽ ይኹን ከምኡውን ዳዊት ንነፍሱ ነብሰይ ንምንታይ ትጉሂ ለኺ ንምንታይ ተሸግርን ለኺ ኣብ እግዚአብሔር ተስፋ ግበሪ ኢሉ ድማ ዳዊት ምስ ውሽጡ ምስ መዓሙቕ ልቡ ክዛረብ ከሎ ንርኢ ከምኡ ድማ ኣነ ንስኹም ኣሕዋተይ ክኸብድ ከሎ ኩነታት ነገራት ጽዕ ክብል ከሎ እንታይና ክንገብር ዘለና ሓደ ካብ አምላኽ ምህዳም ናብ አምላኽ ምውካል ማለት ካብኡ ምርሓቕሲ ናብኡ ምድፋዕ ሓደ ነጥቢ እዩ ማለት እዩ ሕልፊልና ግን እቲ እግዚአብሔር ዝገበሮ ምዝካር ከምኡ ድማ ንሱ ከም ዘይልወጥ ኣብ ቅድሚ ዓይንና ክንስእል ከለና ተስፋና ይሕደስ ንጸንዕ ንተብዕ ድማ ክብርና አምላኽ ይኹን ክሳዕ እግዚአብሔር ይኣክል ዝብል ክትመጽያታ ይኣክል ዝብል መዓልቲ ድማ ክትመጽያ አምላኽ ይባርክ